ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 10-ئاينىڭ 9-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاتوم يادرو تەھدىتى كۈچەيگەندەك تۇرىدۇ. ئىككىنچىسى، دەل مۇشۇنداق ۋاقىتتا بۈگۈن بەلكى ھازىر جۇڭنەنخەي مەركىزىي كومىتېتى، يەنى 19-نۆۋەتلىك 7-ئومۇمىي يىغىننى چاقىردى. ھازىر ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خەۋەر قىلىشى ۋە تور بەتتىكى باشقا سۇ شاۋخۇ، چىن پوكۇڭ دېگەنلەرنىڭ خەۋەر قىلىشىغا ئاساسلانغاندا، ھازىر بېيجىڭ شەھىرىنى قارا كىيىملىك ساقچىلار، ئارمىيە ھەربىي قىسىملار قورشاۋغا ئالدى. ئاندىن يىغىن زالىدا تەشۋىق ۋەرەقى تارقىتىلدى. ھەتتا بۇ تەشۋىق ۋەرەقىدىن رەئىس شى جىنپىڭ بىر ۋاراقنى قولىغا ئالدى دېگەندەك مۇشۇنداق خەۋەرلەر يېتىپ كەلدى. ئۇ تەرەپتە ئۇ ۋەزىيەت، بۇ تەرەپتە بۇ ۋەزىيەت تەڭلا ئوخشاشلا بىر ۋاقىتتا يۈز بېرىۋاتىدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن شۇ توغرىدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. بۇ لېكسىيەنى سۆزلەشتىن ئەۋۋەل بىز مۇنداق پەرەز قىلايلى. ھازىر كېرچ كۆۋرۈكى، يەنى قىرىم كۆۋرۈكى پارتلىتىلغاندىن كېيىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھەربىي سەنئىتىدە، ھەربىي ئورۇنلاشتۇرۇشىدا مەسىلە كۆرۈلدىمۇ ۋە ياكى ئۇنىڭ ئەتراپىدىكى گېنېرال مارشاللىرىدا مەسىلە كۆرۈلدىمۇ ۋە ياكى سىلەر بىزلەر ئۆگىنىپ كېلىۋاتقاندەك ئۇرۇش، بۇنىڭ ئىچىدە ئادالەتلىك ئۇرۇش ۋە ئادالەتسىز ئۇرۇش دەپ جۇڭگو كومپارتىيەسى ئۆزى شۇنداق دەرس ئۆتكەن ئىدى مەكتەپلەردە ئەينى ۋاقىتتا. تېگى-تەكتىدىن ئېيتسىڭىز، ھەر قانداق ئۇرۇش بۇ ئادالەتسىز، ئىنسانىيەت قوبۇل قىلالمايدىغان ئادالەتسىز ئۇرۇش. قوبۇل قىلالمايدۇ. بەزىدە ئەمدى چارە بولمىغاندا، مەسىلەن، ئوساما بىن لادېندەك ئادەم ئوتتۇرىغا چىقسا، مەسىلەن، يەنە باشقا شۇنىڭغا ئوخشايدىغان ئادەملەر ئوتتۇرىغا چىقسا، يەنى خەلقئارا جەمئىيەت ئۇلارغا ئۇرۇش بىلەن، سادامدەك ئادەملەرگە ئۇرۇش بىلەن زەربە بەرمەي باشقا چارە يوق. بۈگۈن يەنە ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنى نېمە دەپ چۈشەندۈرۈش كېرەك؟ رۇسىيە ئەينى ۋاقىت سوۋېت سوتسىيالىستىك رېسپۇبلىكىلار ئىتتىپاقى دېگەن، سوۋېتلار ئىتتىپاقى دېگەن نەرسىگە كەلتۈرىمەن دەمدۇ؟ نېمە دەيدۇ؟ قەتئىينەزەر، ئۇكرائىنا بۇرۇن ئۇنىڭ مۇستەملىكىسى ئىدى، بىزنىڭ نەزىرىمىزدە مۇستەقىللىقىنى بېرىۋەتتى. بۈگۈن يەنە ئۇنىڭغا تاجاۋۇز قىلىشنىڭ ئادالەتسىز ئىكەنلىكى دۇنيا كۆرۈپ يەتتى. ئەمدى چىدىمىغاندا، مەن بۇنىڭغا ئاتوم يادرو قوراللىرى ئىشلىتىمەن دېسە، ھەتتا پۈتۈن دۇنيانى ئاتوم يادرو قوراللىرىغا ئەگەشتۈرۈپ ياكى ئاتوم يادرو قوراللىرى بىلەن بىرلەشتۈرۈپ، ئۆزۈم نەگە بارسام، پۈتۈن دۇنيانى شۇ يەرگە ئېلىپ كېتىمەن دېگەندەك قىياپەتتە ئوتتۇرىغا چىقىپ، ھازىر دۇنيانى ئەنسىرىتىشكە باشلىدى. ھەتتا ئۇكرائىنا ئۆزىمۇ ئەنسىرەشكە باشلىدى، ۋەتەندىشىم. كىچىككىنە بىر دۆلەت. يادرو قوراللىرى، ئاتوم قوراللىرى دېگەن سىزنىڭ، بىزنىڭ ئاغزىمىزدىكى نەرسە. ئەمەلىيەتتە ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاشۇ ئالىملار، ئاشۇ ئىنژېنېرلاردىن باشقا ھېچكىم بىلمەيدۇ ئۇنى. ۋەتەندىشىم، ئۇنىڭ قانچىلىك دەھشەتلىك ئىكەنلىكىنى ھېچكىم بىلمەيدۇ. ھازىر ئۇكرائىنامۇ ئەنسىرەشكە چۈشتى. ئۇنىڭ ئۈستىگە ئۇكرائىنا ھازىر كىيېۋ شەھىرى ئەتراپىدا شۇسەن دەيدۇ خىتايچە، تارقاقلاشتۇرۇش. ئاھالىلەرنى تارقاقلاشتۇرۇش. نەگە ئەمدى؟ ئۇكرائىنانىڭ قايسى تەرىپىگە ئېنىق ئەمەس. چەت ئەل تويۇندى، ئەتراپتىكى دۆلەتلەر ھازىر 5-6 مىليون ئۇكرائىنلار چىقىپ بولدى. تارقاقلاشتۇرۇش. ئۇنىڭدىن كېيىن ئېھتىماللىق بەلكى كىيېۋ شەھىرىگە يادرو قوراللىرى تاشلىشى مۇمكىن. ئىككىنچىسى، تۈنۈگۈنلا ئازاد بولغان خاركوف شەھىرىگە يادرو قوراللىرىنى تاشلىشى مۇمكىن، دېدى. مۇشۇ يولدا كېتىۋاتقاندا ئەمدى دۇنيا، دۇنيانىڭ، پۈتۈن دۇنيانىڭ كۆزى ئامېرىكىغا قارايدۇ. ئامېرىكا قانداق جاۋاب قىلىدۇ بۇنىڭغا دەيدۇ. ئامېرىكا نېمە دەپ جاۋاب بېرىش كېرەك دەيدۇ، قانداق تاقابىل تۇرۇش كېرەك دەيدۇ. بۇ تاقابىل تۇرۇش توغرىسىدا ياكى مۇشۇنداق ئىش بولىدۇ دېگەنلىك توغرىسىدا تۈنۈگۈن پىرېزىدېنت جو بايدېننىڭ بىر ئېغىز گېپى، مەسىلەن، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرىنى ئىشلىتىشى مۇمكىن، دېدى شۇ ھېساب. دەيلى، ئەمدى ھازىر ۋەزىيەت مانا مۇشۇنداق تۇرغاندا، زادى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمە ئىش قىلىدۇ؟ بۇ بۈگۈن ئۇكرائىنانىڭ يەنە بىرسىنىڭ ئالدىدىكى ئىشى ئەمەس، بۇ ئاتوم يادرو قوراللىرى ئېغىزغا ئالسا، پۈتۈن دۇنيانىڭ ئىشى، ۋەتەنداش. دۇنيادىكى ھاياتلىقنىڭ، دۇنيادىكى تەبىئەت، ئۆسۈملۈكنىڭ، دۇنيادىكى جانلىقنىڭ، مەيلى ھايۋان، مەيلى ئادەم بولسۇن، مۇشۇنداق ئېغىر تالاپەت كېلىدىغانلىقى، تالاپەت تارتىدىغانلىقى، ئەمدى كىشىلەرنىڭ تەسۋىرىدە ھازىر كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. مەسىلەن، مانا بىر سىز بىر ئاڭلاپ بېقىڭ، ما بۈگۈنكى خەۋەرلەرنى. بۈگۈنكى خەۋەرلەر مۇنداقكەن، يەنە كۆرىمىز. يادرو ئۇرۇشنىڭ تۇمانلىرى پۈتۈن دۇنيانى قاپلىدى. ئۇكرائىنا ۋلادىمىر پۇتىننىڭ يادرو ئۇرۇشى قوزغىشىدىن ئەنسىرەشكە باشلىدى. ئامېرىكا ھەربىي ئىشلار مۇتەخەسسىسلىرى مۇنداق ھۆكۈم قىلدى. يادرو ئۇرۇشىغا تەييارلىق قىلىش 5 كۈن ئىچىدە باشلىنىدۇ. بۇنىڭ قۇدرىتى، يەنى يادرو ئاتوم قورالىنىڭ قۇدرىتى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدىكى ئىككى دانە ئاتوم بومبىسىنىڭ قۇدرىتىدىن زور بولىدۇ. ياپونىيەگە تاشلانغان ئاتوم بومبىسىنىڭ قۇدرىتىدىن زور بولىدۇ. خەلقئارا مەيدان. 10-ئاينىڭ 9-كۈنى. يۇتۇب. سەللى خەۋەرلىرى، تەيۋەننىڭ خەۋىرى، ۋەتەنداش. نەق مەيدان ئۆسەك سۆزلىرى. يەتتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىندا تەشۋىق ۋەرەقە تارقىتىلدى. قېرىلار گۇرۇھىنىڭ ھەر بىرسىنىڭ قولىدا بىر ۋاراقتىن ۋەرەقە. شى جىنپىڭ ھەم بىر ۋاراق ۋەرەقە، تەشۋىق ۋەرەقىسى قولىغا ئالدى. زادى كىم قىلدى بۇ ئىشنى؟ سۇ شاۋخې. 10-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. سەكراتقا چۈشتى. ۋلادىمىر پۇتىن ئەڭ ئاخىرقى ۋاسىتە، يادرو قورالى ئىشلىتىدىغان بولدى. رۇسىيە ئارمىيىسى تۇيۇقسىز ھۇجۇم قىلدى ياكى كۈچەيتتى. جاڭلىننىڭ نەزەرى. 10-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. ئەنگلىيە مەتبۇئاتى. ئەمدى بۇنىڭغا قاراڭ. ئەنگلىيە مەتبۇئاتى: ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرى ئىشلىتىشنى قارار قىلدى. ئۇ دۇنيانى بىللە ئېلىپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. ئاپېللو ئاخبارات تورى، 10-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. يەتتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن ئېچىلدى بېيجىڭدا، جۇڭنەنخەيدە. سىياسىي ئۆزگىرىش ئوخشاش ۋاقىتتا يۈز بەردىمۇ؟ نەچچە مىڭلىغان ئەسكىرىي ۋە ساقچىلار جۇڭنەنخەي ۋە تيەنئەنمېننى قورشاۋغا ئالدى. ۋەزىيەتنى ۋاڭ چىشەن بىلەن شى جىنپىڭ كونترول قىلدى. شەنشى ئۆلكىسى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ساختا، بەلكى يالغان ئىكەنلىكىنى دەلىللىدى. ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا ئۇرۇش ئېلان قىلدىمۇ؟ چىن پوكۇڭ، 10-ئاينىڭ 9-كۈنى، 4 سائەت بۇرۇن يۇتۇب. سىز شۇنى كۆرۈۋېلىڭ، ھازىر تيەنئەنمېن مەيدانى جۇڭنەنخەي ھەربىي قىسىملار ۋە ساقچىلار تەرىپىدىن قورشاۋغا ئېلىندى دېگەندە، ئىچىدە نېمە ئىش بولۇۋاتىدۇ، تېشىدا نېمە ئىش بولۇۋاتىدۇ، بىردەكمۇ ياكى ئەمەسمۇ؟ تۆۋەندە كۆرەيلى، ۋەتەنداش.